الحمدللہ ثم الحمدللہ۔ اڄ دی سوہݨی بابرکت تقریب دا آغاز اللہ دے پاک کلام نال ہو ڳئے اور تمام پیر بھائی، تمام دوست، تمام رشتہ دار، تمام شہردار، تمام دوستاں دی خدمت التماس ہے، چونکہ جیویں اعلان تھی ڳیا ہا، اڄ دی ایں بابرکت عرس مبارک دی محفل دے وچ ساݙے بین الاقوامی شہرت یافتہ حضور دے پیارے پیارے نعت خوان، ثنا خوان مصطفیٰ، شاعر انقلاب، شاعر آل محمد، جناب سلطان الشعراء جناب احمد علی حاکم صاحب، جیڑھے ساہیوال توں تشریف گھن آ چکن، انشاءاللہ عنقریب ہی سٹیج تے جلوہ گر ہوسن۔ محبوب دی پیاری پیاری سوہݨی سوہݨی نعتاں، سوہݨی سوہݨی آواز دے نال تہاݙے ساݙے دلیں کوں منور کریسن۔ تمام دوست احباب، تمام احباب، تمام پیر بھائیں دی خدمت التماس ہے۔ لنگر شریف الحمدللہ کھوی چکے، باقاعدہ طور تے تلاوت کلام پاک ختم شریف دے نال محفل دا آغاز ہو چکے۔ تبرک اے جیڑھا تقسیم ہوندا پئے، اے ساریں دے کول پہنچ ویسی، کہیں کوں اٹھݨ دی ضرورت کوئی نہیں۔ انشاءاللہ اے ختم شریف دا تبرک ہک ہک بزرگ کوں، نوجوان کوں، بزرگاں کوں مل ویسی۔ اللہ تبارک و تعالیٰ کنے دعا ہے، محبوب کردگار دا صدقہ، شہباز چشت دا صدقہ، تمام اولیاء کرام دی ولایت دا صدقہ، حضور دی اہل بیت پاک دی عظمت دا صدقہ، حضور دے صحابہ دی شان دا صدقہ، حضور دے تمام غلامیں دا صدقہ، ایں محفل پاک کوں اللہ تبارک و تعالیٰ منظور و مقبول فرماوے۔ آمین آکھو۔ چونکہ محفل ساݙے معزز مہمان ثنا خوان مصطفیٰ، شاعر انقلاب جناب الحاج احمد علی حاکم صاحب تشریف گھن آ چکن، تشریف گھن آوݨ والے ہن۔ تھوڑی ہی دیر دے بعد انشاءاللہ جلوہ گر ہوسن۔ اور ساݙی خوش قسمتی ہے، کافی دور دراز توں ساݙے پیر بھائی حضور پیر پٹھان دے غلام کافی تعداد وچ تشریف گھن آ چکن۔ اور ساݙی خوش قسمتی، ساݙے بزرگ پیر بھائی بھی ہن اور بہترین خطیب بھی ہن، ادیب بھی ہن، بلکہ افواج پاکستان دے نامور افسر بھی رہ ڳئے، جناب میجر محمد اسلم خان صاحب سیالوی دامت برکاتہم العالیہ۔ الحمدللہ اساں انہیں کنے بھی کجھ سݨݨ چاہندے ہیں، اساں انشاءاللہ سݨسوں۔ باقی احباب حضور دے نعت خوان کافی تشریف گھن آ چکے ہن۔ جیڑھے جیڑھے تونسہ شریف دے تبرکات ہن، میکوں جیویں حکم ہے، میں انہیں کوں 2 2 منٹ تبرکاً، چونکہ ایہ محفل اللہ والیں دی محفل ہے۔ جیڑھے اللہ والیں دی محفل وچ آئے ٻیٹھے ہو تے خوش تھئے ٻیٹھے ہو، ذرا سبحان اللہ سݨاؤ ہاں۔ جزاک اللہ۔ اللہ تبارک و تعالیٰ، میں ہک شعر پیش کریندا رہنا، او میرے خیال ہے جیڑھے بزرگ پیر بھائی ہن، انہیں کوں پسند آندے، شاید نوجوانیں کوں پسند آ ونڄے۔ او اے ہے کہ خدا دے در دے سوالی خوش ہن۔ جیڑھے خوش تھئے ٻیٹھو سبحان اللہ آکھو۔ اچی آواز نال اتھاں کوئی پابندی کائنی۔ اللہ تبارک و تعالیٰ دے ناں گھنݨ تے، محبوب دے ثنا خوانی کرݨ تے، درود و سلام پڑھݨ تے کوئی پابندی کائنی۔ شہباز چشت دا مزار مقدس ہے، اللہ والے دی نگری ہے، ذرا ذوق نال آکھو چا سبحان اللہ۔ بڑا ثواب ہے، ٻولݨ دا ثواب ہے۔ ایں واسطے خدا دے در دے سوالی خوش ہن تے مرد مومن موالی خوش ہن۔ اللہ والے دا عرس پاک ہے، تھوڑے مونجھ ہن تے ڈھیر خوش ہن۔ جیڑھے خوش تھئے ٻیٹھو ذوق نال آکھو سبحان اللہ۔ حضرات محترم، چونکہ اساں اپݨے بزرگیں کوں، اپݨے موتیٰ کوں، اپݨے اولیاء کرام دی جماعت کوں، اپݨے اذکیاء کوں، اتقیاء کوں، اولیاء کرام دی جماعت کوں، اپݨے اساں کنے نکھڑݨ والے، ونڄ کے بہشت بریں کوں آباد کرݨ والیں دی بارگاہ اقدس تے وی خراج عقیدت پیش کریندے ہیں۔ اساں ایں واسطے خوش تھی کے آہدے ہیں، اساں محبوب دا ذکر خیر کریندے ہیں، اللہ دا ذکر خیر کریندے ہیں، محبوب دی آل پاک دا ذکر خیر کریندے ہیں، حضور دے صحابہ دی عظمت بیان کریندے ہیں، اللہ والے دی شان بیان کریندے ہیں، تاکہ ساݙے ٹر ونڄݨ والے کوں، ساݙے بہشت وچ ونڄݨ والے کوں زیادہ درجات بلند تھیون۔ ذوق نال آکھو سبحان اللہ۔ اللہ درجات بلند فرماوے۔ حضرت خواجہ حافظ محمد جمال صاحب رحمت اللہ تعالیٰ علیہ دے اے ہک شعر سماعت فرماؤ کہ جے درداں دا دل وچ قبیلہ نہ ہوندا، مقدر دا ہک ساوا تیلا نہ ہوندا، اساݙی تاں ناصر سوا وی نہ لبھدی، جے آل نبی دا وسیلہ نہ ہوندا۔ اچھا، جیڑھے ہاں ٹھردا پئے چاہندا، او آکھو سبحان اللہ۔ ایویں پاک محفل دا آغاز شروع تھی ڳئے، حضرت دے حکم دے نال اساں ختم شریف پڑھے، پاک محبوب دی بارگاہ اقدس دے وچ نذرانہ عقیدت، حضور دے وسیلہ جلیلہ دے نال اساں اپݨے موتیٰ کوں، اپݨے اولیاء کرام دی جماعت کوں پیش کیتے۔ ہݨ بلا تاخیر حضرت دی اجازت دے نال، چونکہ تونسہ شریف دے تبرکات نعت خواناں دا جم غفیر ہے، میکوں جیویں جیویں حکم ہے، 10:30 تھیندے پئن، میکوں جیویں حکم تھیندا سی، اݙو اشارہ حضرت دا ملدا سی، میں انہاں دے پیریں تے ہتھ رکھدا ہاساں۔ تساں محسوس کوئی نہ کرے۔ ہݨ بلا تاخیر دربار عالیہ، درگاہ عالیہ حضرت حافظ خواجہ محمد جمال صاحب رحمۃ اللہ تعالیٰ علیہ دے خادم بھی ہن، غلام بھی ہن۔ میرا دل آہدے پہلے پہلے تلاوت کلام پاک جناب قاری حافظ محمد رمضان صاحب کرن۔ تشریف گھن آؤ جناب قاری محمد حافظ رمضان صاحب۔ سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ بسم الله الرحمن الرحيم. خلق الإنسان من صلصال كالفخار. وخلق الجان من مارج من نار. فبأي آلاء ربكما تكذبان؟ وخلق الجان من مارج من نار. فبأي آلاء ربكما تكذبان؟ رب المشرقين ورب المغربين. فبأي آلاء ربكما تكذبان؟ مرج البحرين يلتقيان. بينهما برزخ لا يبغيان. فبأي آلاء ربكما تكذبان؟ سبحان اللہ، سبحان اللہ۔ يخرج منهما اللؤلؤ والمرجان. فبأي آلاء ربكما تكذبان؟ واہ، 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 واہ۔ سبحان اللہ۔ وله الجوار المنشآت في البحر، في البحر كالأعلام. سبحان اللہ۔ فبأي آلاء ربكما تكذبان؟ كل من عليها الجلال۔ ذو الجلال والإكرام. فبأي آلاء ربكما تكذبان؟ سنفرغ لكم أيها الثقلان. فبأي آلاء ربكما تكذبان؟ صدق الله العظيم. جزاکم اللہ خیر دعا دا۔ قاری قرآن جناب حافظ محمد رمضان صاحب۔